Bonjour mes élèves de deuxième année bac option français. Alors j'ai décidé de faire le deuxième modèle d'un devoir surveillé, numéro 2 de premier semestre. Alors on va faire la correction de ce devoir-là. Il est constitué de la partie de chimie contient un exercice, voilà cet exercice. Et la partie de physique contient l'exercice 1 porté sur nucléaire. Et un autre exercice de nucléaire, c'est l'exercice 2. D'accord? Alors pour la distribution des notes, on a 7 points ou bien 8 points au maximum sur la chimie et 12 jusqu'à 13 points sur la partie de la physique. D'accord? Alors on va commencer la correction de notre devoir surveillé. On va commencer par la partie de chimie. Alors pour la partie de chimie, l'exercice est le suivant. Alors l'objectif de cet exercice est d'étudier les propriétés de la réaction de l'acide acide lactique, pardon, C3H6O3 avec l'eau. Alors pour cela, on prépare à 25 degrés une solution aqueuse S de cet acide de volume V et de concentration molaire C est égale à 2 10 puissance moins 3 mol par litre. La mesure de la conductance de la solution dont la valeur G est égale à 0,1 millisiemens. D'accord? Voilà les questions. Alors on va commencer par la première question. Définir l'acide au sens de Branchette. Alors, tout simplement, un acide, c'est quoi? Alors, un acide, alors c'est une espèce chimique, une espèce chimique susceptible, susceptible de donner ou bien céder un proton, un proton H+. D'accord? C'est ça la définition d'un acide selon Branchette. D'accord? Deuxième question, les couples acido-basiques mis en jeu lors de la réaction. Voilà notre acide lactique, c'est C3H6O3. Alors sa base conjuguée, alors نحيد juste واحد H من هنا وندير واحد le signe moins. H5O3 moins. Et le couple de l'eau, on va travailler puisque cet acide-là va réagir avec l'eau. Alors l'eau, il va jouer le rôle d'une base. Alors H2O, H3O+. Très bien. Voilà, on va souligner sur les réactifs. Alors l'acide lactique avec la H2O. Alors on va écrire maintenant l'équation de la réaction. Alors C3H6O3 plus H2O. Alors elle va donner C3H5O3 moins plus H3O plus. C'est clair? Alors aqueux, liquide, aqueux, aqueux. Très bien. Allez-y, on passons maintenant à la question suivante. Dressez le tableau d'avancement. Ici, on va faire l'équation de la réaction. On va écrire l'équation. Alors, l'acide, c'est C3H6O3 plus H2O. On va réécrire notre équation de la réaction. C3H5O3 moins plus H3O plus. H3O plus. Alors, l'état initial, intermédiaire et état d'équilibre. X équilibre, X 0. Alors la quantité de matière initiale de l'acide lactique c'est CV. Déjà l'eau en excès, 0, 0. À l'état intermédiaire CV moins X, déjà en excès, X, X. Et dans l'état d'équilibre, CV moins X équilibre, en excès, X équilibre, X équilibre. C'est clair? Alors, ils ont demandé en fonction de X max. Alors, on va ajouter une autre ligne. L'état maximal, d'accord? C'est-à-dire l'état final théoriquement, n'est pas expérimental, d'accord? Alors, l'état maximal. Alors, X max. Alors, CV moins X max. X max. Et X max. C'est clair? Bon, on va passer maintenant à la question suivante.
Cinquième question, exprimer le taux d'avancement final de la solution est donné par taux est égal à G sur lambda 1 plus lambda 2, voici sur K. Alors, et calculer la valeur et sa valeur et conclure. Allez-y. Alors, taux par définition, c'est quoi? C'est x final sur x max. Alors, d'après le tableau d'avancement, x final, puisque, alors x final, c'est un état d'équilibre. X équilibre est égal à quoi? Est égal à la quantité de matière de H3 au plus, d'après à l'équilibre, bien sûr, d'après le tableau d'avancement. Alors, il y a un tableau d'avancement, je fais x équilibre. Alors, il y a la quantité de matière de H3 au plus. C'est clair? Allez-y, on va remplacer maintenant la quantité de matière de H3 au plus par la concentration de H3 au plus à l'équilibre fois V. C'est clair? Et X max, c'est quoi? C'est la quantité de matière du réactif limitant. Alors, إذا رجعنا للطابلو d'avancement, عندنا جوج غير les réactifs. الأول والثاني. الثاني هو لو. Déjà en excès. Alors, هذا هو le réactif limitant. Alors, le réactif limitant, c'est-à-dire finalement, c'est qu'on a un 0. Yani CV moins X max est égal à 0. Alors, X max d'après le tableau d'avancement, c'est C fois V. هادشي جبناه من الطابلو d'avancement. ما جبناهش من راسنا. C fois V. Alors, dx final d'abord, dx max نعوضهم. Alors, طوش كتساوي il y a la quantité de matière H3 plus et la concentration de H3 plus à l'équilibre fois V sur C fois V. غادي نلقاو أن طو هي la concentration de H3 plus à l'équilibre sur C. هذه l'expression ديال طو. ولكن واش هي اللي بغاو؟ لا ماشي هي اللي بغاو. alors خصنا نكسبريميو وهي السي كاين هنايا. خصنا نكسبريميو la concentration de H3 plus. Alors pour faire ça, alors on sait que G est égal à quoi? Sigma fois K. Et sigma c'est quoi? C'est lambda 1, les données, lambda 1 هي lambda de la base, fois la concentration de la base, اللي هي C3 H5O3- à l'équilibre, plus lambda 2, اللي هي lambda de H3+, fois la concentration de H3O+. Alors, هاد G, نقسم هاد كنجيبها de l'autre côté, je vais G sur K. Vous savez? Alors, mon tableau d'avancement, je كيبان ليا ان x équilibre كتساوي la quantité de matière de H3+, و x équilibre كتساوي حتى la quantité de matière ديال C3 H5O3-. اذا بما ان عندهم لا ميم quantité de matière وعندنا نفس الفوليوم في لا سوليوشن، اذا حتى la concentration de H3+ à l'équilibre كيساوي الكونسونطراسيون ديال C3 H5O3- à l'équilibre. داكوغ؟ يعني هاد la concentration هادي راه كتساوي ليا la concentration de H3O+. ملي جبنا هادشي من tableau d'avancement ça marche. Alors غنعوض هاد la concentration بالتركيز ديال H3O+. alors G sur K est égal lambda 1 fois la concentration de H3O+, à l'équilibre, plus lambda 2 fois la concentration de H3O+, à l'équilibre. On va factoriser par la concentration. Lambda 1 plus lambda 2, tout ça, facteur de H3O+, la concentration de division oxonium. G sur K. اش كنقلب انا كنقلب على la concentration. اش كتساوي هذه؟ la concentration de H3O+ à l'équilibre كتساوي G sur lambda 1 plus lambda 2 هادشي كامل فاش في K. هذا هو la concentration de H3O+. غندير بهاد la concentration هادي غادي نعوضها هنايا. ça marche. alors طو اش غتولي؟ طو c'est G lambda 1 plus lambda 2 fois C fois K. كنكونوا ديمونطرينا la relation اللي بغاو هما. ça marche. alors اش قالنا؟ قال لك كالكولي سا فالور، يعني خصنا نحسبوا هاد لا فالور هادي. alors في الكالكول ديال هاد لا فالور خصنا نردوا البال، ردوا معايا البال الله يرضي عليكم في هاد لابليكاسيون نيميريك. alors نيفاسي هاد لا بارتي اللي تجي اللي على اليسار ديالي كوم سا باش نبقى فين نكتب ندير l'application numérique. Voilà. Alors, pour faire l'application numérique, directement, application, je vais faire une ligne ici. Voilà. Application numérique. Alors, taux est égal. G, il y a 0,1. Je vous regarde comme l'unité. Millisiemens. شنو كاين هنا؟ millisiemens. انا l'objectif ديالي خاص الا كان سيمنز هنا يكون سيمنز هنا.
كان ميليسيمانس هنا خلي الميليسيمانس هنا يعني غنخدمو بهاد لي فالور ما غاديش نحولوهم. الوغ 0,1 sur lambda 1 اللي هي 4 plus lambda 2 اللي هي 34 35 داكوغ فوا لا ك بالمتر مزيان فوا ك اللي هي 0,1 فوا سي اللي هي 2 فوا 10 لا بويسونس موان 3 ولكن رد البال الكونسونطراسيون باش كاينه بالمول باغ لتر ولكن انا في لا غولاسيون ديالي الكونسونطراسيون باش خاصها تكون مول باغ متر كوب يعني خصني نحول هاد لا كونسونطراسيون من المول باغ لتر للمول باغ متر كوب سكيفي خصني نضرب باش نحول من المول عقلوا عليها من المول نكتبها هنايا من المول باغ لتر للمول باغ متر كوب on multiplie fois 10 à la puissance 3. Alors il faut garder ça dans la tête. Ça marche. يعني غنضرب هنا في 10 à la puissance 3. هاد la concentration C غنضربها في 10 à la puissance 3. Alors تخرج ليا طوش تقريبا 0,013 هي تقريبا 1,3%. اذا قالوا لي لا كونكلوزيون شنو يمكن ليا نستنتج من هاد لا فالور ديال لو طو دافونسمون. Alors, on peut déduire, d'après la valeur de taux, que 1,3 très inférieur devant 100%. Alors, on peut dire que la réaction quoi, est limitée ou bien la réaction n'est pas totale. La réaction n'est pas totale. N'est pas totale. C'est clair? Allez-y, passons maintenant à la question suivante. Montrez que la valeur de pH de la solution est égale à pH est égale à 2,59. Alors, le pH كيفاش كنحسبوه؟ دائما le pH هو moins ناقص log de la concentration de H3 au plus à l'équilibre. Alors, عندي هاد la relation ديال H3 au plus نقدر نحسبها من هنا هي G sur lambda 1 plus lambda 2 fois K. سواء ندير هاد la relation نحسبها ولا عندي ديجا طو هي la concentration de H3 au plus à l'équilibre sur C. إذا la concentration de H3 au plus غتساوي لي من l'égalité هادي غتساوي لي هي طو فوا سي طو حسبتها في لا كيسيون و سي عطاوها ليا في لي دوني إذا نستعملو هادي ساهلة مفيهاش بزاف الحساب. إذا PH est égal à moins log de taux fois C. Alors application numérique moins log taux 0,013 fois la concentration liée 2 fois 10 à la puissance moins 3 باش غنبغي نحسب البي اش هاد لا كونسونطراسيون خصها تكون عندي باش بالمول باغ لتر ماشي المتر كوب. المتر كوب انت امتى كنستعملها باش كنبغي نحسب كتكون عندي في لا غولاسيون هذيك جي ولا هذيك سيغما باش كتكون عندي لا كونديكتونس ولا لا كونديكتيفيتي اين فوا كنلقى ديك لا كونسونطراسيون باش نبغي نستعملها في شي حاجه اخرى باغ اكزومبل في الكالكول ديال البي اش بحال هاد لا كيسيون خصني نحولها للمول باغ لتر نخليها دائما عطاوها لي بمول باغ لتر مزيان نخدم بها بمول باغ لتر سي كلير. الوغ ابليكاسيون نيميريك عندكم كالكول ديالكم جبدها حسب هادشي شوف واش كيساوي 2,59. Voilà. On a montré que la valeur de pH est égale à 2,59. Alors passons maintenant à la question suivante. Alors cette montrait que l'expression de la constante d'équilibre est donnée par K, calculer sa valeur. Alors d'après l'équation, alors la constante d'équilibre c'est quoi? C'est la concentration, le produit, des concentrations des produits sur la concentration des réactifs. C'est-à-dire si on met les produits d'IALI, des C3H6 ياك O3 à l'équilibre وعندي H3 au plus. ردوا البال هنا راني ملتيبليكاسيون لقيت شحال من واحد كيدير لا سوم هنا ردوا مع البال H3 au plus راه ماشي حشومه تغلط في ليكسبرسيون ديال لا كونستون ديكيليبر وانت كبرتي. alors C3 H5 O3 moins équilibre d'accord. alors من الطابلو دافونسمون كلشي كنجبدوه من الطابلو دافونسمون مهم هذاك الطابلو دافونسمون ماشي جوهر كيعطيو عليه 0.75 في الوطني غير هكاك راه ليوتيليزاسيون ديالو خصك تستعمل ماشي ساهل انني نعمرو لكن واش نعرف نستعملو راه هذا فين كاينه الخدمه. الوغ الا قبيله قلنا انا لا كونسونطراسيون باش بغينا نحسبو الجي قلنا لا كونسونطراسيون دو C3 H5 pardon هنا H pardon j'ai fait une erreur ici à 5 mois وانا حيد المو ديال لي ناسيس
Ça marche. قلنا ان C3H5 O3 moins à l'équilibre كتساوي la concentration de H3 O plus à l'équilibre. مزيان. باقي ليا لا كونسونطراسيون، خصني نلقى هاد لا كونسونطراسيون شحال كتساوي. هاد لا كونسونطراسيون ديال لاسيد عندك شي نهار تمشي تقول لي راه كتساوي سي راه عطاوها ليا في التمرين. لا، هذيك سي لا كونسونطراسيون انيسيال قبل ما يبدا التفاعل كان لا كونسونطراسيون ديال سي 3 اش 6 او 3 كانت سي، ولكن في التوازن ما بقاش سي ولا شي حاجه اخرى. خصنا نشوفوا من طابلو دافونسمون. رجعوا لطابلو دافونسمون ديالنا ونشوفوا. فوالا جو في افاسي سا. فوالا ونشوفوا علاش حنا كنهضروا دابا على لاسيد. على هذا هو كنهضروا على هذا تخوت الوالدين هذا. الوغ اش كتساوي لا كونتيتي دو ماتيير ديالو سي 3 اش 6 او 3 في ليكيليبر؟ كتساوي هادشي كامل. هادي هي لا كونتيتي دو ماتيير. حيت حنا كنعرفوا في الطابلو دافونسمون شنو كنكتبوا؟ جوست لي كونتيتي دو ماتيير. يعني اي كارو تماك راه il représente une quantité de matière، ما تناقشش فيها. اذا هادي شنو هي؟ هادي هي لا كونتيتي دو ماتيير ا ليكيليبر. اش كتساوي؟ هي سي في موان اكس ايكيليبر. Ça marche. وشنو هي اكس ايكيليبر؟ راه قلناها هي لا كونتيتي دو ماتيير ديال اش 3 او بلس. تري بيان، مزيان. نعوض هاد اكس ايكيليبر بلا كونتيتي دو ماتيير ديال اش 3 او بلس. شكون هي؟ سي في موان لا كونتيتي دو ماتيير ديال اش 3 او بلس ا ليكيليبر. ونرجعو هنا لا كونتيتي دو ماتيير ديال سي 3 اش 6 او 3 à l'équilibre. وشنو هي لا كونتيتي دو ماتيير؟ هي لا كونسونطراسيون. ما تقولش هي سي، لا، لا كونسونطراسيون ديال سي 3 اش 6 او 3 équilibre فوا في كتساوي سي فوا في ناقص لا كونسونطراسيون ديال اش 3 او بلس ا ليكيليبر فوا في. كاين عندي في هنا مع في هنا مع في هنا غيمشيو. اش غتبقى ليا؟ مشات ليا هاد في تختزلت مع هاد في مع هاد الفوليوم مع هاد الفوليوم. بقات لا كونسونطراسيون ديال لاسيد ديالي ا ليكيليبر اش كيساوي؟ هو السي اللي كان في البدايه ناقص واحد لا كونسونطراسيون ديال اش 3 بلس اللي تكونات ليا. فاهمين؟ يلا رجعوا دابا لا غولاسيون ديالنا ونكملوا الحساب ديالنا. الوغ هاد سي 3 هاد لا كونسونطراسيون ديال هاد لاسيد هذا قلنا هي سي موان لا كونسونطراسيون ديال اش 3 او بلس ا ليكيليبر. سي كلير؟ فوالا هادشي جبناه من طابلو دافونسمون. انا اثرت عليك انا. نعوضوا دابا كل حاجه بداكشي ديالها. الوغ كيفاش غتولي؟ عندنا لا كونسونطراسيون دو لا باز هي لا كونسونطراسيون دو اش 3 او بلس. يعني تكون دي اش 3 او بلس فوا اش 3 او بلس كيف تعطينا لا كونسونطراسيون دو اش 3 او بلس à l'équilibre au carré. La concentration de l'acide هي C moins la concentration de H3O plus à l'équilibre. واش لقينا قبيله؟ الكونسونطراسيون ديال H3O plus كيساوي طو فوا سي. صافي ها هي هادي غنعاودو نستعملوها. ياك نكتبها on a et on a la concentration de H3O plus à l'équilibre est égale à طو فوا سي. دابا غنعوض فين ما نلقى الكونسونطراسيون ديال H3O plus باش غنعوضها اكزاكتومون بالطو فوا سي. اذا كاش كتساوي طو او كاري فوا سي او كاري، ولتحت هي سي موان طو فوا سي. غتقولوا لي طو كاينه واحد السي كاينه لتحت استاذ. نعملو بها سيدي. يلا سي واحد ناقص طو الفوق اش تبقى طو او كاري في سي او كاري. كاينه السي او كاري الفوق كاينه واحد السي لتحت غنختار واحد السي مع هاد الكاري. غتبقى عندي هي سي فوا طو او كاري على ان موان طو. وغنكونو لقينا ليكسبرسيون دوموندي دون لا كيسيون ان كا كتساوي ليا هي سي فوا طو او كاري سور ان موان طو. يعني داكشي سامبل جوست تعرف كل حاجه منين تجيبها. طابلو دافونسمون راه لي تري امبورطون pour trouver les relations ou les expressions demandées dans les exercices. C'est clair? Allez-y. اش قالوا لنا et calculer sa valeur. سي نحسب ليه لا فالور ديالو. لا فالور سهله. ابليكاسيون نيميريك صافي داكشي اللي صعيب درناه. ابليكاسيون نيميريك سي ديجا عندنا هي 2 فوا 10 لا بويسونس موان 3. طو حتى هي حسبناها قبيلات اللي هي 0.013 على سور 1. الوغ رد البال هنايا انا خصني واحد الاو كاري. راه الماجوريتي فيكم في الكالكول ما كيديرش هاد الاو كاري هادي. كيقول لك السد كا خرجت لي كبيره ولا خرجت ما كتخرجش لا فالور صحيحه اللي غادي يقدر يستعملها في لا سويت ديال ليكزيرسيس 0.013. الوغ باش غنديرو لابليكاسيون نيميريك نحسبو هادي غتخرج تقريبا كا راه اون رياكسيون تري ليميتي وما قالوها لينا. يعني لا كونستون ديكيليبر ديالها تخرج صغيره بزاف. يعني غتخرج
3,42 fois 10 à la puissance moins 7. كتشوفوا من la valeur ديال K كتبين لنا أن la réaction elle est très très limitée. C'est clair? Allez-y, on passons maintenant à la question suivante. Montrez que dans le cas de la réaction très limitée, parce que la réaction très limitée, tant كتكون صغيرة بزاف على واحد. هاد l'information قالوها لينا هما هنايا. هما اللي عطاوها لينا. وحتى من كونستانت ديكيليبر بينات لنا ان هادشي راه فغي. الوغ طوش كتساوي ليا طو اون فيت كا نرجعوا لكا يا ربي فين كنا خدامين كا اللي ديمونطرينا عليها قبيله اشنو كانت كتساوي نرجع اش كتساوي هي سي فوا طو او كاري على 1 موان طو. رد البال شوف لي الدينوميناتور شوف لي ما قامش فيه واحد ناقص طو. واش كيقول لي ان طو صغيره بزاف قدام واحد بحال قلتي لي واحد نقص منها 0.0001. واشنا هي 0.00 نيجليجابل قدام واحد يعني هادشي كامل كيساوي ليا تقريبا كيساوي ليا واحد يعني غتولي كاش كتساوي هي سي فوا طو او كاري على واحد حين طو صغيره قدام واحد يعني غنقدر نيجليجي ولا نهمل هاد طو قدام واحد سي كلير. اذا كا اش كتساوي سي فوا طو او كاري. اذا طو من هنا اش كيساوي طو او كاري غتساوي ليا كا على سي ومن بعد نحيد الاو كاري. باش كنحيدو الكاري كنديرو لي لا غاسين الى الغاسين مع الكاري غتمشي كتبقى لي هنا طو ايتيكال لا غاسين دو كا سور سي وكنكونو جبدنا ليكسبرسيون اللي بغاو في لو كا دون رياكسيون تري تري ليميتي. فاهمين؟ يلا لا كيسيون سويفونت. Quel est l'effet de la constante d'équilibre sur taux d'avancement? Alors, on a taux est égal la racine de k sur quoi? Sur, je pense que sur C, oui, sur C. Alors, كيبان لينا أن هذا في النيميراتور K كاين الفوق كل ما كبرات K طو حتى هي كتكبر معاها هادي هذا هو ليفي. إذا إمتى غتكبر K il dépend juste de la température يعني ما غاديش نقدروا نبدلوها بلي كونسونطراسيون سي كلير. ألوغ إلا كبرنا لا température سي جوز ادير نقدروا K حتى هي غتكبر إذا طو غتكبر معاها يعني هي بروبورسيونيل. نقدروا نقولوا ان كا بروبورسيونيل طو الا كبرات كا كتكبر طو صغارت كا كتصغر طو. هذا هو ليفي ديال لو كونستانت ديكيليبر من هاد لا غولاسيون هادي. لا ديرنيير كيسيون calculer طو بريم لو طو d'avancement d'une solution S prime de concentration C prime. اليزي سي بريم شحال عطاوها لنا 2 فوا 10 على بويسونس موان 4 شحال كانت قبيله 2 على بويسونس موان 3 يعني وقع لها ديليوسيون 10 فوا داروا لا ديليوسيون. مي رد البال على تمبيراتور 25 دوغري خلاو نفس لا تمبيراتور 25 دوغري سي يعني كان ما غتبدلش كتبقى ثابته حيت ما كتعلق جوست كو غير بلا تمبيراتور. اذا طو بريم اش كتساوي ليا هي لا راسين دو كا سور طو بريم سور سي بريم باردون فوالا سور سي بريم. اليزي نعوض طو بريم ايتيغال لا راسين دو كا كار ديجا حسبناها اللي هي 3,4 2 fois 10 à la puissance moins 7 sur taux prime اللي هي 2 fois 10 à la puissance moins 4. غتحسب هادي رابيدمون بالكالكولاتريس ديالك كتلقاها تقريبا طو بريم شحال كتساوي هي 0,041 اللي هي 4,1%. صافا مزيان. عليزي يلا حنا لقينا طو بريم. لا كيسيون الاخرى غايقول لك قارن ليا طو بريم مع طو. الوغ باش كان عندي لا كونسونطراسيون كتساوي 2 في 10 أس ناقص 3 مول بار لتر شحال لقيت طو؟ لقيتها سيدي 1,3%. وباش كانت لا كونسونطراسيون سي بريم كتساوي 2 في 10 أس ناقص 4 مول بار لتر شحال ولا تساوي طو بريم؟ كتساوي 4,1%. شنو وقع من هنا لهنا؟ وقع لنا سكون ابيل لوبيراسيون دو لا ديليوسيون درت تخفيف حيت لا كونسونطراسيون شو وقع لها في التخفيف elle diminue avec la dilution. بما ان وقع عندنا لا ديليوسيون شو وقع للطو؟ طو il a augmenté. alors la dilution comme conclusion la dilution d'accord augmente le taux d'avancement final. هذا هو l'effet ديالها لو طو pardon le taux d'avancement final. فاهمين؟ هذا هو ليفي ديال لا ديليوسيون انه كي اوغمونطي ليا لو طو دافونسمون فينال اللي هو طو. سي كلير.
الوغ حتى هنا كنكون ساليت ليكزيرسيس ديال الشيمي من لا كوريكسيون ديال الدوفوار سورفيي. نيميرو 2 الموديل الثاني ديجا درت الموديل الاول، اللي ما شافوش يرجع لاشين شوف لي فيديو، هذاك لا ليست ديال لي فيديو غيلقى الموديل الاولاني حتى هو فيه دي زيكزيرسيس مزيانين ومهمين تشوفهم. المهم حتى لهنا كنقول لك الله يعاون، تهلا في راسك، بون كوراج، نتلاقاو في لا دوزيام بارتي من لا كوريكسيون ديال الدوفوار. الله يعاون.